Bonjour à tous, je suis Reha Bouhlis et vous écoutez Designer Marocain, un podcast dans lequel je discute avec des artistes, architectes, artisans et designers, tous ceux qui participent à la renommée du design marocain. Avec mes invités, on parle de leur parcours, de leurs sources d'inspiration, de leurs projets, tout en décryptant ensemble la situation du design au Maroc. L'objectif, apporter une dose d'inspiration et de motivation pour les idées et projets créatifs marocains. Pensez à vous abonner sur SoundCloud ou Apple Podcasts pour ne pas louper un épisode et n'hésitez pas à me suivre sur Instagram où je suis le plus active, @designermarocain au pluriel. Mon invité du jour est Salahdin Azban, un artiste autodidacte qui se définit comme un rebelle, un défenseur de l'art du nu et un porte-parole pour tous ceux qui ne sont pas conditionnés par la religion et les mœurs. Est-ce son destin ou une volonté d'aller à l'encontre de son éducation religieuse et le conservatisme de son père? L'artiste se questionnera tout au long de l'interview. L'art est son refuge, une thérapie pour lutter contre son bégaiement et aussi un canalisateur de ses souffrances et passions amoureuses. Il nous livre en toute intimité sa vie d'enfant et d'adulte, ses relations amoureuses, ses paradoxes, tout ce qui a influencé son art. De la faculté de droit à la pâtisserie, de gardien de nuit dans une maison d'hôte à éducateur spécialisé, Salahdin se laisse guider par les opportunités de la vie, tout en continuant à cultiver sa différence artistique. Je ne vous en dis pas plus et je vous souhaite une très belle écoute. Salam Salahdin, merhaba bik fi le podcast dial designer marocain. Salam alaykoum, soukran, soukran al-istidafa dialk. Tanbda dayman bwahed soual tiajbni nsoulo, chnou hiya l-mehna li kunti tatahlem dirha min kunti sghir? Mni kunt sghir, kunt l-mehna li fash kan kisoulni shi mualim wala shi oustad, kunt nqoul li bghit nkoun rajoul itfa, pompier. نو كانت كتبان ليا ربما هذيك الساعه كانت كتبان ليا ان اشرف مهنه ولا المهنه اللي ميريت بزاف هو رجل اطفاء حيت تنقد الناس ما عندوش واحد الدور اللي يزيد هي واحد المهنه مهمه كتنقد فيها الناس كي كانت تيبان ليا هذيك الساعه ما عرفتش avant ma nhadro el fen واش يمكن لك تعاودينا المسار ديالك الدراسي فين قريتي و الى عندك شي ديبلوم عاودنا ان بو لو باركور سكولير الباركور سكولير سي ان بو كومبليكي ماشي هذاك الشيء اللي كنت كنتخيل انا في الصغر ديالي هو اللي لقيت دابا دونك فاش كنت انا صغير كنت انا ولد مراكش ولد المدينه القديمه قريت في واحد بريمير ابتدائية سميتها ميمونة أم المؤمنين بقيت نعقل على واحد اللقطة اللي ما بتنسى ليش ديما عند واحد الأستاذ الله يرحمها كانت مات في نفس ذاك العام فاش قرتني وقت كان دخل أنا ممكن نقول لك أن السبب الرئيسي اللي كنت كنرسم فيه هو أنني كنت كنتمتع أنا فاش كنت في البريمير كنت يخلق لي مشكل انني نقرا انني نحضر الدروس دونك فاش كتكون بحال هكا الاستاذة كتشرح شي حاجة ولا كتقول لنا قراو الاناشيد شي حاجة انا كنكون هز ورقة وترسم هذيك الساعة كنت نرسم كابتن ماجد كنت نرسم رسوم متحركة Je dirais qu'en fait, rasm, c'était une façon de t'exprimer parce que oralement, tu bégayais, c'est ça? Oui, exactement. Donc, quand tu rasm, une fois, quand tu rasm, سي جيب باك وهاديك الساعة أنا الأب ديالي كان إمام تاع المسجد دونك كان بزاف د الخوف بزاف د الإحترام شي حاجة كثيرة وهاديك الشي خلق ليا مشكل آخر في الدار هو أنني كنت فاش نبغي تنفس فهمتي والرسم كان الأب ديالي ما تيخلينيش تقول لي لا هادشي حرام ما خصكش ترسم لوجا ما ترسمش سميتو الجسد تاع سواء كابتن ماجد سواء سبيدرمان سواء اللي كان تقول لك لا هادشي هذا
راه نهار غادي نموتو راه غادي يسولك الله ويقول لك ازرع فيهم الروح. هذا اول درس اسلامي عرفت اللي كنت كنسول راسي وكنت ما نقدرش نسول واحد اخر علاش الله غادي يعذبنا حتى الرسمه. انا كنت نقول هذيك الساعه كنت نقول ياك استغفر الله العظيم كنت نقول ياك الله هو اللي خلقني هكا هو اللي خلقني ترسم علاش حرام دونك كان عليه هو يخلقني ما ترسمش يخلقني كندير شي حاجه اخرى اما كنصاوب الروبينيات اما كنصاوب السيارات اما حسن هادو هما الاسئله اللي كنت كنطرح بزاف في صغري. وهادشي شحال كان عندك من عام صراحتي؟ وقت نعقل كنت في بديل الأول دونك غادي تكون عندي 8 سنين تقريبا 8 سنين 9 سنين. دونك من 8 سنين on t'a dit que le dessiner c'était interdit, c'était péché. C'est pire que péché parce que يقول لك فاش كترسم بحال الا كتحط راسك في مقام الله الا في الاخره الله تيقول لك كنت رسمتيهم يلا هو زرع فيهم الروح بيغ. اي دوكو من تما حبستي الرسم؟ هذيك الساعه كنت نرسم كنت نرسم بالتخبيه كان كيحس لبا شي حاجه بحال هكا كان كيحس اني كنرسم كان تيقطع ليا هذاك الشيء اللي ترسم تيقول لي رسم الطبيعه رسم الشجر وعلى الخاطر انا فلا انا كرهت انا رسم الشجر ورسم التفاحه هذاك الشيء كيجي من الداخل انك كتحدد اما ترسم جسد المراه ولا ترسم جسد الرجل ولا ترسم الطبيعه هذيك الشيء ماشي الفنان هو اللي كيتحكم فيه هذاك الشيء كيجي من الداخل شنو هو السبب ما كتعرفش ربما يكونوا بزاف الاسباب اللي كيجمعوا واحد في انك تحب هذا الجونغ من الرسم. ما عمرني تفكرت راسي انني فاش يقولنا رسمو زعما رسمو هذاك المنزل عرفتي فاش كنكونوا صغار كترسم دار كوخ كترسم حدا الطبيعه كترسم زعما الشمس في الجنب كنديك دائما الشمس في الجنب ديما الشمس في الجنب علاش ما كتعرفش علاش ما تكونش في الوسط واحد الصوره كانت عندنا كامل فهمتي وكتلقى كلشي كيرسم نفس الشكل كوخ داير به الشجر الا كنتي كاع ارسم مزيان راه كدير هذاك كدير بحال هذوك العواد اللي تيكونوا دايرين بشي مزرعه صافي والشمس والسحاب صافي دونك ايفونتوالمون داك لي باتوني بور ريبريزونتي مامون بابا اي موا. من مورا داك الشيء بقيت كنرسم مره بالتخبيه مره لا مره بالتخبيه مره لا حتى وليت كنرسم لو كور وليت ديك الساعه بقيت انا عقل كنت في السابع الثامن قريت في اعداد ديال بلبلاء المراكشي كنا في المدينه حتى هي وكنت فرحان بزاف كنت فرحان واحد الدرجه ما كتصورش انني طلعت لهذيك المدرسه خصيصا حيت هي من بين المدارس القلال في مراكش من بين الاعداديات القلال اللي فيهم قسم تاع الفنون الجميله كتقرا فيها دونك كنت شي حاجه غار دونك وكنت فرحان بجد في السبع بقيت نعقل واش انا زهري اللي خايب ما عرفتش دونك طلعت للسبع قريت اول حصه الفنون كنت قرينا واحد الاستاذ ما عقلتش على سميتو حيت كان ما تيحملنيش ولي للاسف قراني 3 سنين متابعه كنت يحط ليا 4/20 3/20 في الفنون رغم انني كنرسم احسن من كل شيء في القسم او اول درس بقيت نعقل كان ديك الساعه قرا علينا هو كيفاش دير الضل هو كترسم باغ اكزومبل دائره ولا كترسم واحد الهرم ولا كترسم براد ولا كترسم هادي كتجي لي هذاك الضل بحال قلتي كيجي الضو كيضرب الضو وكيخلق لك هذيك الصوره اللي كتبان لك انت ثلاثيه الابعاد وكنت مهتم بزاف في هذا الدرس حيت كان
حيت كانت واحد الحاجه هي اللي ناقصاني بحال قلت لك انت انا بغيت نتعلم. اول مره بغيت نسولو سولته بهذيك التمتيمه كنت كنتمت بواحد السؤال هذيك الساعه هو كان تيتمتم تا هو اللي بيجيوسي دونك واش هو كان تيصحاب واش انا تنعيبو زرع عليا من هذاك الدرس وشي حاجه اللي انت بغيتي تقراها اما ما تعزز عليك وباغي تقراها اي مالوروزمون لي جون اوتور دو توا نو تانكوراجي با ني تي بارون ني لو سول بروف كي اوري بو ان بو تيكوتي فينالمون واش بيتيتر لي جون كي سون اوتور دو موا ولا لو ديستان القدر هو اللي ما بانيش نقرا هادشي ما عرفتش دونك بقيت هكاك هذيك الساعه ما كنتش الانترنت بقيت ثاني تنحضر وصافي وهادي ما كنتش كنرسم بزاف هذيك الساعه حتى طلعت الحسان طلعت الثانويه الليسي في مراكش تهيانيت من بعد ما دوبلت ثلاثه تاع النوبات في الكاتريه دونك تكنت بغيت نخرج والعام الرابع هذاك في الكاتريام نجحت دونك طلعت الحسان هذيك الساعه كان عندي واحد الحلم اخر الحلم اللي كان عندي هذيك الساعه هو انني نكون بوليسي رجل شرطه رجعتي بلوس داك الحلم ديال الصغار فوالا كنت كنتمنى انني نكون رجل شرطه واش كنت كنتخيل كنت عرفتي واحد يكون واحد القسم في الداخليه بحال بيتي كيكون واحد الشرطي اللي كيرسم لو فيزاج هادشي هذا قبل هادشي قبل ما يكون دابا لي زورديناتور هادشي افون لا 3 دي لي لوجيسيال وي وي هذيك الساعه كان مانويل كان واحد الشخص خدام بوليسي كيجي تيقول لي عاود تراها راه واحد المجرم ها كيدير عنده موستاج كتحاول ترسمو ليه دونك هذا هو الحلم اللي كان عندي انا دونك توجور الفن مع بو دو سو سونتير اوتيل في لا سوسيتي وي دونك بقى عندي هذا الحلم وبقيت نرسم هذيك الساعه في الليسي كنت نرسم بزاف سميتو لي بورتري تاع ديال الدراري اللي تيقراو معايا ديال يقدر نقولوا الحب الاول اللي رسمت لها بزاف تاع لي بورتري البنات اللي كانوا تيقراو معايا الدراري صحابي هادي بورتري اللي باقيين عندي حاليا قلت الباك مالغري تريبليت في الكاتريام مالغري جبت 5 في الجهوي اللي كانوا تيقولوا لي امبوسيبل انت تشد الباك سي كيكو شوز اكسترا صعيبة انك تشد الباك المهم القدر جابني انني قبضت الباك من بعد مشيت درت القانون حقوق في لافاكولتي تاع مراكش قريت واحد شويه القانون لقيت راسي ماشي بعيد بزاف على داكشي اللي بغيت هو ربما كان قريب لهداكشي اللي كنت كنتخيل انا رجل شرطه هادي وهادي وهادي خصك ضروري تقرا القانون ولكن بعيد عليا انا ما لقيتش فيه الراحه ديالي مالغري هادشي قبض الدوغ في القانون وهذيك الساعه كان باقي تنعقل كنت في 2012 كنت هذيك الساعه 7 سنين مع الحب الاول كي نقول بروميير امور اللي كنت معاه 7 سنين هادي دونك سيتي اون استوار جلادو فريمون ميم ابري تو سا سي جافي دو لا شونس دو كومونسي une autre vie, je vais choisir les mêmes personnes, les mêmes, tout. Je vais rien changer. C'est ce qui nous définit. Hein. Sinon, je compte ça l'arrête de dire aujourd'hui. Hein. Voilà. Je vais te dire que ça, quand nous avons 6 années, je vais te dire que ça. Quand je vais te dire, le canon, le hadith,
وامتحانات البولي صرا ما غاديش يشدوا ليك وهادي وهادي خصك دير شي حاجه اخرى باش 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 تخدم دغيا باش نقدروا نتزوجوا. هادشي اللي درت خليت القانون مشيت درت لوتيلغي مدرسه فندقيه ودرت درت واحد البرونش تاع الباتيسري داكور دونك هذيك تاع الباتيسري كنت كان يعجبني بقى كيعجبني دابا تو سكي كويزيني حيت فيه ان بو دو كرياتيفيتي تاعو فوالا اكزاكتومون درت الباتيسري بوغ دو ريزون بحق الله بومي ريزون هو انه فيه شي حاجه من الفن فيه شي حاجه من الابداع هادشي علاش درتو. ثاني حاجه علاش درتو هو انني كانت كتعجبني ميلفي بزاف دونك كنت بغيت نتعلم كان خصني نتعلم ليها باش نعود نصابو نعود ناكلها بوحدي بلا ما باقي نشريها دونك بقيت هكاك هذيك الساعه ما كنتش كرسي بقيت انا عقل في الصيف تاع داك العام الاول جي ريسي اون ابل من عند بنت خالت هذيك البنت اللي كنت معها هذيك الساعه انا كانت قالت لي هذيك الساعه قالت لي شوف اولاد الناس راه هذيك البنت راه جا واحد السيد اخر هادي طنطان لاباس عليه وهادي وانت الله يجيب لك شي بنت الناس ما يجيب لك ما احسن دونك اون بليس tu l'as même pas su pareil تصدمت هذيك الساعه كنت نقول ما يمكنش حيت سبع سنين ماشي شي حاجه سهله سي كلير سي كيكو شوز بزاف. المهم هذيك الساعه ما تيقت انا هذيك لابيل كنت ديك الساعه باقي تنعقل كنت خدام في الورشه ديال الاب ديالي اللي كان سيكليس سيكليس كان تيخلي لي الحانوت تيقول لي خدم فيها في العشيه ولا قبضت الفلوس على ديالك دونك باقي تنعقل هذيك الساعه كنت خدام في الحانوت تاع سيكليست جي ريسي سيت ابل زيت واحد الموتور اللي ما كانش هذيك الساعه ديالي ومشيت لدارهم اي باش انني نتيقن بينك واش فريمون اي فوالا مشيت هذيك الساعه وكنلقاهم في دارهم انهم كيزغرتو انهم فرحانين وهادي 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 دونك تيقنت رجعت فحالي كندور لها ما كتجاوبش ما ريبون با تصدمت بزاف شي حاجه اللي غراف دخلت للدار بقيت نعقل هذيك الليله دخلت للدار كنا يلاه رحلنا لواحد الدار جديده وكان ديك الساعه كان هذاك النهار كان عندنا واحد السباغ كيصبغ لنا الحيط كيصبغ الحيط هذه الدار هذيك الليله دخلت كتبان لي السباغه وانا ما عمرني خدمت بالسباغه ما عمرني رسمت هذيك الساعه تقريبا شي بحال قلتي شي عامين ما عمرني رسمت بالقلم وما عمرني رسمت بالصباغه في حياتي حتى ديك الليله كنشوف الصباغه قدامي وجا واحد الصوت في وسط راسي تيقول لي رسم شي حاجه لداخل ديالك كتقول لي رسم كتبان لي الصباغه كنديرها وكيبان لي واحد بحال قلت واحد الخاميه ستائر شفت انا هذاك الثوب امطرت هذاك الثوب بقيت نعقل امطرتو وانا نهز الصباغه بديت كنرسم بيديا وكنرسم بواحد الاداه ما عرفت سميتها هي دايره بحال شكل تلموس دونك بهاديك وكان عندي بقيت نعقل كان اربعه الالوان حكاك هذوك داك الحكاك تاع كيلو اربعه كان احمر زرق صفر وكحل بقيت نعقل هادو هما اللي كانوا هزيت هذاك الشيء بيديا ما عرفتش كيفاش كندير الطنطن رسمت من بعد ما رسمت حسيت بواحد الراحه واحد الراحه نفسيه ما نقدرش نوصفها لك علاش دابا في العلاج النفسي كاين واحد البرونش سميتو لاغ ثيرابي وربما ديك الساعه هاد الشيء هذا هو اللي ساعدني باش نتخطى ديك المرحله. المهم من مورا ما رسمت هذيك اللوحه حسيت بواحد الراحه نعست من مورا غطيت ليه كنشوف اللوحه اللي باقيه عندي دابا
اللي رسمتها في 2013. هذيك اللوحه هذيك الساعه فاش كنت رسمتها كنت مسميها لم اعد اراكي انسانا، je te vois plus comme un humain. من بعد عشت معايا هذيك اللوحه بزاف، وكنت وقت ما شفتها كنت كنضحك، كنت كتجيب لي الضحك. علاش تجيبك الضحك؟ ما عرفت شنو رسمتي فيها. اللي حاولت الرسم هذيك الساعه، الرسم هذيك السيده اللي كانت معايا هذيك الساعه وي الرسمها ريانا اون فواسي سا، ولكن ما كنشوفوش الملامح ديالها، والملامح ديالها نازلين لتحت وي بحال الشكل تاع بحال الشكل ديال الوجه تاع ديال شي شيطان، شي حاجه بحال هكا، شي حاجه كتخلع. رسمت راسي لتحت، انني كنصلي، انني ضرني قلبي شد بحال قلتي بقلبي هكا، انني كندعي الله باش ينبر من هذا الشيء هذا. المهم سيتي كيلكو سوزي هكا تخربيقه. وي مي سيتي ليكسبريسيون دو سكو تو رسونتي في ذاك الوقت. وي وباقي عندي لدابا، باقي كنعقل هذاك العام كانت جاني عليها واحد لوفر باش نبيعها، وقعدت فكرت بزاف وقلت لها، قلت سيغتو هادي اول لوحه عندي هذيك تو لا غارد. فوالا فاش غارد. دونك من مور هذيك الساعه بديت كنرسم بحال قلتي، كبرت شويه، وليت راجل كي تنقول، فهمتي؟ ما يقدرش با هذيك الساعه يقول لي ما ترسمش. فوالا كنت كبير، كنحس براسي راجل، عندي تقريبا شي 23 عام. دونك في 23 عام 2013 tu voilà tu as eu داك لو ديكليك، tu as enfin un déclic qui est issu d'un traumatisme on va dire et qui t'a poussé à dessiner du coup en plus en grandeur nature par la peinture que tu ne connaissais pas en plus. Et depuis cette date-là, qu'est-ce que tu as décidé de faire? Donc qu'en est-il de la pâtisserie? Est-ce que tu as oublié la pâtisserie? Tu t'es mis 100% full fun? Qu'est-il devenu de toi? Donc à partir de là, قررت انني نبدا الرسم، انني نبدا الرسم دي طابلو سي ميكسبري، الرسم هذاك الشيء اللي كنحس به، وميم طون راه الباتيسخي راه سين ميتي، قلت انني غادي نديرها الميتي ديالي، غادي نعود ندخل منها الفلوسي وهادي هادي. دونك بقيت هكاك رسمت، بقيت نعقل، رسمت شي 4 طابلوات وي. وكان عندي مشكل هذيك الساعه هو انني ما تنعرفش نخلط الالوان. دونك وكنت ماديا ما كانش عندي الفلوس انني نمشي للمكتبه نشري هذوك الالوان بري هادي بون كاليتي، لا كنت نشري هذوك الحكاك تاع كيلو، كنت صباغات الماء 5 الوان، بيض صفر زرق احمر كحل، 5 الوان الاساسيين. من بعد هذا الشيء هذا قررت انني اول حاجه نتعلم بعدا نخرج الالوان، كيفاش نجبد الفيولي لورونج. المهم كان هذوك الالوان ساهلين اللي كتعرف اي واحد راه كيجبدهم، خضر راه كتخلط غير صفر وزرق وكيطلع لك خضر، ولكن اش من خضر، راه كاين بزاف الخضر. هذيك الساعه كانت يلاه الانترنت بدات كتكاثر، كنمشي ليوتيوب وتنطلق دروس كيفاش تخلط الالوان. كنت نبقى بالسوايع كنتفرج في يوتيوب في ان سيبر كافي، بقيت نعقل واحد السيبر كافي كنت تنقعد فيه بالليالي باش نتعلم هذوك الالوان. دونك هذيك الساعه هادشي اللي كنت كندير، كنت نقلب على الالوان. من بعد ما خدمتش في الباتيسري داكور، ميم انني قبضت الدبلوم ديالي. دونك خديتي الدبلوم ديالك ديال الباتيسري مي ما خدمتش به حيت خدمت قبل ما نشد الدبلوم ديالي. في العام الثاني فاش كنت نقرا باتيسري وي درت لي واحد لوفر انني نخدم في واحد الميزون دوت في مراكش كوم غارديان دو نوي. داكور.
Donc, à partir de là, حياتي بتقلب رأسا على عقلي. من هذا المومو هذا. بقيت العقل في الاخر ديال 2013 خدمت فهاد الرياض جي ترافايي كوم ان غارديان دو نوي. اول حاجه ايجابيه فهادي هو انني كنت مستقل ماديا، كنت ساكن تماك، كنت ساكن في هذاك الرياض عايش فيه. جافي ان بيتي سومبر، كنت عندي سومبر ديالي بور لا بروميير فوا. كنت نخدم نورمالمون دو Je suis quelqu'un qui est toujours souriant, mentalement. On dit que ça a été marqué de souriant. Marqué de bizaf. Donc, Mais tu commençais à te chercher aussi. C'est la période, tu commences à devenir un adulte, tu es indépendant et en même temps, voilà. Tu essaies de trouver ta voie. Donc, c'est normal. Ouais. Je me rappelle quand j'ai travaillé dans ce travail, c'était ma première travail professionnel. Ouais. Je reçois un salaire de 2300 dirhams. J'étais très content. Je te jure. J'étais très content. Un année contre dame. J'étais trop content aussi. Ça a détenu le khadma. Un année, on t'a refait là. Taqafat khorin. L'arabie est à les clients, les canaux prévus, on dit que ça, c'était que du français. Uh-huh. 80% du français. Le propriétaire de ce riad, je l'appelle patron. C'est toujours mon patron. C'est quelqu'un qui m'a aidé beaucoup, beaucoup, beaucoup. J'ai travaillé, mon bête. Alexis, il est comme dit que ça, maana, doujat. من بعد عام تقريبا تطلقت وقالت لي اننا نرجعوا انصومبل. دونك سيتي باركا ما بقاش رجعت معها حيت ديك الساعه بحال قلتي كنت اول مره كنتعرف على شي فتاه اجنبيه. وي انت اللي تكوا قاعد لي بيتي تروك فهمتي، ما كنشوفوهمش حنا ولكن راه كيلعب واحد الدور مهم في بناء الشخصيه تاعك وفي الحياه ديالك. معلوم بيان سور. Donc finalement, à un moment de ta vie, donc tu étais plus indépendant, tu étais gardien un riad, tu dessinais plus. Si, je dessine plus et une grande remerciement vraiment ce que j'ai trouvé par des clients. هذيك الساعة كانوا كيشوفوني كنرسم بقلم ولا بستيلو في شي ورقة خفيفة، كانوا كيمشيو فوالا والله لدابا كيصيفطوا لي دي كريون بابي بروفيسيونيل، دي بابي دي بانتور. جو توجور جوسكا مانتنون جو تيان ا رميرسي بوكو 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 واحد لو كوبي امي كي سابيل كليمون. Oui. Clément et Anne-Laure qui m'ont encouragé beaucoup beaucoup, surtout fait chez ta l'immatériel, ta les dessins. Et où est-ce que c'est ta brasque finale? Non. Toujours pas. Non. Donc mais elle fait notre tâche l'ium, mais c'est ta brasque finale. Non. Qu'est-ce qui manque? Il manque beaucoup de choses. باقي حيت الفن بحر بعيد بزاف. وقعت واحد اللعبه اللي ما عاودتهاش لك في لو مومون فاش كنت غارديان دو نوي في هذا الرياض. كنت كنرسمكم كيف نقول لك كوم تو لو موند، رسم دي بورتري هادي هذيك الساعه سيتي 2015. C'est la période où quand tu as l'internet, smartphone, yalla, dès qu'il t'ouvre, dès que tu can, quand tu sais que quand tu vas d'accord, quand fait le wifi, donc, قررت هذيك الساعة قررت ما نرسمش. قررت انني نقرا الفن ونقراه باغ انترنت. ما عرفتش كيفاش كنت بديت نبدا،
كنقول ناس غادي نبدا انا كان عندي واحد الهدف هو انني نكون ديفيرون كل الزوت ما نرسمش بحالي بحال ماشي بحال كلشي نكون ديفيرون يكون عندي واحد ستيل خاص ديالي هذا كان عندي واحد الهدف انني يجي واحد الشخص يشوف اللوحه ديالي يعرفها ديالي بلا ما يشوف لا سيناتور لا والو دونك فهذيك المرحله قررت انني نقرا شكون هما الفنانين الكبار المدارس لي ستيل دلار اللي كاينين دونك حاولت انني نتعمق في هذا الشيء كنت نقرا واحد المده بوحدي تنقرا الكتب تنقرا دي ريبورتاج في يوتيوب شي حاجه بحال هكا المهم بقيت تنبحث لقيت راسي بحال قلت ميل الستيل المدرسه التكعيبيه لقيت راسي مجرور ليه دونك بقيت كنتعمق بزاف في الكوبيزم طان هادي شكون هو اللي كان احسن واحد فيه معروف فيه سيتي بيكاسو بديت كنقرا بزاف على بيكاسو بديت كنشوف الافلام ديالو مي بار كونتر ما لقيتش راسي في شخصيه بيكاسو كون با كوم ان بانتر كوم ان ارتيست بيكاسو راه شي كوشوز كي ليجوند ولكن الشخصيه ديالو والبيرسوناليتي ديالو ما دونك هذيك الساعه كنت كنحس براسي قريب البول كوغا كنت نحس بيه قريب ليا الشخصيه ديالي دونك بديت كنبحث بزاف على بول كوغا المدرسه ديالو هادي الستيل ديالو اللي كان تيدير هادي دونك فنان كيجرك الفنان حتى واحد النهار قلت انني خصني نرسم شي حاجه اللي ديفيرونت شي حاجه اللي ما كايناش كان ديك الساعه داك المشكل تاع الاب ديالي كنت قلت علاش ما نديرش شي حاجه فيها لوني اللي تعجبني ونرسمو بواحد لا فاسون اللي ما بقاتش جوست كيسيون ديال الاب ديالي حيت كانت كيسيون ديال سوسيتي وي فهمتي مجتمع ما كيتقبلش هذوك اللواحات تاع مراه عريانه كيشوف مراه عريانه تيقول لك اش هاد المسخ هذا فهمتي ما تيفهمش هو هذاك الشيء ما هو بنت ليها مراه عريانه صافي اش هاد المسخ ولدي ديك الساعه قلت كيفاش ندير شي حاجه اللي حتى المجتمع ديالي يتقبلها ونقدر ندخل لاغ لدي ميزون لي ميم يكونوا غوليجيوز كيكو شوز فهمتي باش يتقبلها المجتمع هادشي علاش كنقلب في الاول دونك كنترسم بواحد الطريقه اللي كانوا تيقول لي هذيك الساعه كانوا ما كانوش عندي متابعين بزاف في الانستغرام كانت بقيت نعقل هذيك الساعه في 2016 وكان عندي 600 ابوني شي حاجه بحال هكا وكنت كنرسم كنت نحط كانوا تيقولوا لي انت كترسم قريب الستيل ديال ماتيس دونك سيكي ماتيس ما عرفتش انا شكون هو ماتيس مشيت نعاود نقلب ثاني ماتيس فوالا سيتي دي بيتي تروك اللي في اخر المطاف كتلقى راسك قريتي ليستوار دلا بلا ما تشعر وي دونك بديت نقلب ماتيس اش كان تيدير ماتيس داكور ماتيس هذا كان ديك الساعه كان ديك الساعه بحال نقولوا هو الفنان المعروف فاش يلاه بدا كيبان بيكاسو كان عنده واحد الستيل تاعو طاغي بزاف كان عاجبني هذاك الستيل كنت رسمت تقريبا شي 4 طابلوات وهذوك الطابلوات بيان سور ما عمرني رسمت على شي طابلو ماشي على شي حد
ضروري هذاك الطابلو اللي كرسم كتكون عنده واحد ليستوار على واحد الشخص معين. ودائما داك الشخص شي شخص تتعرفه. وي نقدروا نقولوا كاع شي شخص كنت عندي معاه شي علاقه حب. نجي وليت كرسم على الحب. وليت بحال قلتي وليت كرسم هذيك البنت اللي كنحبها. هادشي في الاول. دونك رسمت واحد 4 طابلوات على ما دوزيام كوبين اللي تي فرونسيز. رسمت عليها 4 طابلوات من موراها ما بقيتش معاها. دونك حبست ما بقيتش كنرسم ثاني حتى 2018 جو مغابيل. هنا فين بديت كنرسم بزاف. دونك في 2018 كانت واحد السيده اللي كنت تعرفت عليها ما تخوازيام كوبين كيما يدي بوكوسي مونتالمون. انني لقيت عاوتاني هذاك الروح تاع الرسم. وي انت en fait tu t'inspires par les femmes qui partagent ta vie en fait. Voilà. D'accord. Exactement. دونك تعرفت على هي سويسرية. بقيت معها شي عام ونص تقريبا. عام ونص من 2017 كخوا تلخرت 2018 كيكوشوز كومسا. رسمت عليها 12 طابلو. مالوغوزمون سيتي با فيني بيان. خلاتني ممكن هذيك الساعة عرفت ممكن كان العيب كان فيا انا جي سيو. حيت مونتالمون كنت كوميم ان بو ترو ريليجيو. جيتي با داكور بور سيغتان تروك. ايل افي تروفي ان ترافاي كوم اون مانكان افيك اون مارك دو دو بيس دو تريونغل. موا جيتي با داكور. J'avais une mentalité arabe, on peut dire comme ça. Je peux m'exprimer comme ça. Mentalité arabe, c'est que l'homme, il a plus de droits que la femme. Qu'est-ce qui a changé tout ça? Je ne l'ai pas dit. Le fait que d'y Donc après la séparation, qu'est-ce qui s'est passé? Est-ce que c'est les œuvres qu'on voit aujourd'hui d'ailleurs sur Instagram d'y Le fait qui m'a changé beaucoup ma mentalité, premier truc, c'est que j'ai voyagé en Europe pour la première fois, c'était 2018, l'été de 2018. J'étais en France, après France, j'ai visité Barcelone, j'ai visité la Grèce, totalement, j'ai fait 3 sorties en Europe, ce qui m'a changé beaucoup de choses. La première truc qui m'a fait changer, à part, l'égalité entre l'homme et la femme, donc après la séparation avec ma troisième ex, j'ai voyagé en France, et c'était pour travail, parce que cette époque-là, fin 2017, jusqu'à fin 2017, j'étais gardien de nuit dans ce riad-là. Sauf que le propriétaire de ce riad-là, il avait un projet d'un lieu de vie français à Marrakech. D'accord. Pour les enfants qui ont des difficultés. Le propriétaire, il m'avait fait une proposition parce qu'il avait besoin d'un éducateur spécialisé marocain. La priorité de ce voyage, c'est que mon patron, il voulait que je m'ouvre les yeux pour d'autres cultures. À cette époque, j'avais toujours
la personnalité d'un homme arabe. Du coup, le but de ce voyage, c'est c'était quand même quelque chose de bizarre. Qui fait, j'ai dit, j'arrive pas à accepter. Une des choses que j'ai vues, c'est la différence. On peut dire la différence qui a fait que j'ai changé la façon de penser, c'est le fait que j'étais à cette heure, quand je suis sorti du Maghreb, tout le monde sur la terre راه مسلم واننا تولدنا على كنتولدوا على فطره الاسلام وهذه دونك في السفر الاغلبيه تاع الناس اللي شفت ولا اللي عرفت سواء ils sont des chrétiens سواء ils sont athées du coup قلت مع راسي واش دابا فرنسا كامله كاملة بغيت نمشي لجهنم هادشي هذا سميتو في السفر الاول ديالي حتى واحد ما مسلم هنايا واش قاعدو غادي يمشيو لجهنم والتعامل ديالهم ظريف نجي ما كتلقى منهم غير الخير وحنا كتلقاو حاجين هنايا كتلقاهم مسلمين وكيديروا غير الكوارث وبيمشيو للجنه قلت هنا قلت كاين واحد المفارقه هذا بارادوكس دونك impossible. Qu'une chose est le messie. Donc, là, dit quand ça va, dit quand tu te Et tu m'as fait le style d'yel? Voilà. Le style d'yel. Quand ma troisième X, il m'a changé avec un triangle, entre parenthèses. Donc, un triangle, c'est le soutien-gorge, en mode triangle. Parce que c'est ça, elle m'a laissé pour ses travaux. On peut dire comme ça. Et dans ma tête, comme par exemple, elle m'a laissé pour un triangle. Et du coup, j'ai commencé ma deuxième collection en format triangle. D'accord. Hada kan wahed sabab tawa li khlani nbeddel style diali. Men ba3d hadchi hada جاني واحد لوفر بعت توت ما بروميير كوليكسيون اللي رسمت على هذيك السويسريه 12 طابلو بعتهم بور ان كونسيبت ستور على مراكش اوكي البروبريتير تاع لو كونسيبت ستور جافي ميم با j'avais même pas dans la tête le prix combien et m'a proposé un prix j'étais très content j'ai dit oui avec un grand plaisir du coup c'était ma première paye en art ouais. Ça c'était quelle année ça c'était 2019 d'accord donc c'était l'année dernière alors c'est tout récent et c'était كانت واحد الفرحه لا توصف انك تقدر تبيع واحد الحاجه اللي انت صوبتها بيدك سيتي كيكو سوز واحد الاحساس واعر بزاف دونك سيتي ان مونطون با مال جي بري موتيي اون كاش اي موتيي اون شيك اي لو شيك je l'ai jusqu'à maintenant. Je voulais pas ma boîte sans sarrof. Boîte est prête comme un souvenir. Le souvenir de la première vente. Oui.
واش تعيش بالفن ديالك دابا ولا مازال ولا tu réalises juste des coups comme ça à droite à gauche quelques tableaux par-ci par-là pour le moment mm-hmm. je travaille comme un éducateur spécialisé ouais. à Marrakech dans notre lieu de vie du coup je vis avec ce travail D'accord. j'ai un salaire qui est vraiment pas mal j'arrive bien à vivre l'art c'est quelque chose que je le fais parce que ça me fait plaisir. Les dernières tu as fait sur Instagram. Moi j'aurais dit que tu vois tu étais plus une sorte de vraiment d'artiste engagé et par rapport à l'histoire que tu viens de me raconter, c'est-à-dire que pour quelqu'un qui était malgré tout plus fermé d'esprit, qui était attiré par la nudité et d'essayer même de trouver une forme d'art qui soit acceptée par la société. Aujourd'hui, tu as plus on va dire une représentation omniprésente d'elle les femmes nues. Et en plus, tu abordes clairement la problématique d'Yel Mouchtem al-Mghrebi, c'est-à-dire Nefaq, le poids que pèse la société sur la femme, sur son corps. En tant que, dès que le parcours d'Yel qui effectivement explique, Ennek, tu as changé aussi ta façon de voir ton propre art. Mais c'est vrai que là, il y a une vraie rupture entre ce que tu étais et ce que tu es en train de oui. faire aujourd'hui artistiquement. Oui, c'est ce que je voulais t'expliquer. Exactement. À partir de 2019, parce que t'as dit que ma première collection, dites, à de nouvelles collections, t'as les gens en format triangle. هذوك مي زيكس نقدروا نقولوا بحال هكا مي من بعد 2019 جي مي تروفي كوما ان روبيل كونتر لا سوسيتي كونتر لا كولتور دونك جي كومونسي ان اوتر ار ان اوتر شابيتر دو تا في فوالا سي كو جي Je veux dessiner les choses qui me touchent personnellement et qui touchent واحد الاقليه في المجتمع ديالي. Normalement, chaque artiste il garde des secrets. Secrets ديالي ما عرفتش واش نقولو دابا ولا باقي ولكن كنحاول نقولو دابا انا في لي طابلو كنحاول نخرج فهمتي فاس ولكن par des tableaux si tu lis la description de chaque tableau ouais. que je fais tu vas voir واحد التطور كيفاش كنحاول نخرج هذيك الفكره اللي كتهمني انا واحد الاقليه par exemple انا غادي نعطيك واحد الاكزومبل الاقليه اللي كنهضر عليها دابا هما واحد الناس مغاربة مكرهناش لو أن الدولة ديالنا تفرق الدين على الدولة on sent comme par exemple on n'est pas accepté dans notre société فهمتي أنا كندير راسي هذيك الأقلية كان ندير راسي مع لي جويف ماروكان مع لي كريتيان ماروكان مع لي زومو ماروكان تو C'est-à-dire que oui, toi tu te considères plutôt porte-parole, je dirais, porte-parole à travers l'art d'une partie de la population que tu considères donc une minorité qui justement a des idées qui ne sont pas acceptées par la majorité. Voilà. Marocain, out loud. Par exemple, cette page-là, ça commence à montrer les gens silencieux qui veulent songer beaucoup de trucs, sauf qu'ils sont encore silencieux. Il y a aussi le fait de la peur
la peur des gens, on ne sait pas pourquoi. On fait pas, quelque chose du mal. On fait pas du mal aux gens. Par exemple, moi, pourquoi je me considère avec cette minorité, même je ne suis ni juif, ni chrétien, ni athée, ni homosexuel, ni rien de tout ça. Tout ce que je veux, personnellement, c'est que on a le droit de faire une bisou à ta copine en plein milieu de rue sans que personne dise quelque chose. Tu vois, tout ça, c'est juste pour une bisou devant tout le monde. Il y a beaucoup de mouvements qui commencent, il y a beaucoup de jeunes qui parlent et qui parlent à travers les réseaux sociaux, mais c'est vrai qu'il y a différentes façons de s'exprimer et toi, tu en fais partie à travers une expression de l'art d'ailleurs. Mais ça exprime aussi un parcours parce que Flool, tu pensais des choses, tu as évolué, tu as fait évoluer ton art aussi par rapport à ton parcours personnel. Et justement, est-ce que aujourd'hui, t'as vraiment t'as comme étant un mentor? J'ai toujours Paul Koga. Quand je fais Bali, après pour des artistes marocains, je viens de, c'est même pas une semaine, je viens de découvrir un artiste, El Rabaoui. Je peux dire, avant lui, El Rabaoui, j'aime beaucoup Abbas Saladi. Saladi, oui. Du coup, c'est de là, ce qui m'a fait sentir, c'est leur histoire triste. Que ce sont des peintres ou bien des artistes peintres qui ma tarfous bihom fadik lqita fas kanu huma ti amnu bannahom huma ra fannana ma lqawsh hadak soutien men l'entourage dialhom men ma lqawsh hadak l'i'tiraf hatta matu fhamti hadz daba عاد لي طابلو ديالهم عاد لقاو القيمه ديالهم فوالا باغ اكزومبل سو بانتر الغلباوي هو صاحب اغلى لوحه تباعت في العالم ديال شي ارتست مغربي ودوماج ان الناس ما تعرفوش ودوماج لي انا انني يلاه اكتشفت يلاه عرفتو يلاه يلا اكتشفت. واش يمكن لك تعاود لنا كيفاش تبدا من الفكره حتى اللوحه الفنيه؟ زعما ملي تجيك شي فكره كومون tu fais داك لو بروسيس ارتستيك؟ لا بروميير تروك سي بار ماشي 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 كنجي تنقول نعبد الرسم تنكون قاعد نورمال اي جو سوا اون ايدي شي فكره اما باغ اكزومبل سوا سور لي ريزو سوسيو soit dans mon entourage familial ou bien entourage proche. Par exemple, quand nous gardons comme nadro ala chi moudou ta katteh chi fikra, donc had li fikra kanhawl annani nkharja flouha fenniya qbla ma nkharja flouha fenniya kanshda kanhawl annani nhatta fwahed فهاد سكيتش بوك نحاول نرسم بعدا الفكره اللي نخرجها كفكره لواحد الرسم. اول حاجه كندير هي هادي من بعد ما كنرسمها في اما في ورقه يقدر نكون انا في قهوه فهمتي نهز ستيلو ورقه نحط هذيك الفكره في البلاصه تكون عندي واحد الصوره مسبقه. من بعد كنشدها كنحاول نترجمها dans un corps soit d'une femme soit d'un homme. ثاني حاجه هادي من بعد كنشد هذاك لو corps soit انني كنخليه corps نورمال soit كان ديفورمي الفورم جيومتريك كي دون ان دي corps en format triangle.
من بعد هادي كنحط هاد لو ريزولتا سور اون طوال دونك ابري جو كومونس لا بانتور. Et du coup, tu peins avec quel type de peinture maintenant ? Acrylique. Ok. Acrylique gouache, les deux. Ou qui va chercher ça l'alouen ديالك ? واش عندك شي الوان اللي تفضلهم اكثر ؟ واش بقيتي بداك الالوان دو باز ؟ Quel est ton rapport d'abord avec la couleur ? Mon couleur préférée jusqu'à maintenant, c'est le واحد اللون خضر, واحد الخضر ولكن qui est ma un bleu vert, mais pour les couleurs je ne choisis pas d'avance, je laisse avec avec le moral. D'accord. Ok. Chaque fois ce que le moral me dit je. Ou qui fait cette tâche mais tu as parlé de l'ibdaï, tu as des moments les matigiques d'avec la créativité, parce que flou effectivement tu m'as dit que généralement tu as dessiné pendant tes relations amoureuses, parce que le hub fait partie de ton inspiration. Donc, quand tu n'as pas d'ac les périodes, wesh, vraiment, comment tu le vis d'ac la période, d'ac la page blanche, comment tu la vis ? Bah, normalement, de la page blanche, il y a la page que je fais à Hiyash. Ou elle n'est qu'un chrome. Ça ne change rien. Je ne crois pas que ça change quelque chose dans ma vie. Au contraire, je laisse. Je me brise. D'ailleurs, la preuve, c'est que même ta vie a été composée de plusieurs vies. Hein. Tu as, oui. Il y a eu des périodes d'artistes et il y a eu des périodes sans art dans ta vie. Oui. Et ça me va bien comme ça. Ça me va bien. Et ce qui est bien, c'est que maintenant, je suis le fun. On me dit, le fun, c'est un plaisir. Quand il vient, je le fais. Quand il vient pas, bah, j'essaie de vivre ma vie normale. Comme tout le monde, vivre. Comment tu as eu les occasions de vente d'El Tchouhavdiel ? Via Instagram ? Est-ce que tu as déjà exposé ton travail ? Bon, tout ce que j'ai vendu, je peux dire 80%, c'est par Instagram. Parce que le propriétaire de ce concept store que je te dis que j'ai vendu 12 tableaux, elle m'a vu par Instagram. D'accord. Du coup, après, quand j'ai vendu pour eux, ils m'ont proposé si je peux exposer chez eux, dans leur concept store, 10 œuvres. J'ai accepté l'offre et j'ai exposé chez eux ma deuxième collection qui était vendue chez eux par des touristes qui viennent à Marrakech. Il y avait entre 14 et 16 tableaux. D'accord. Donc, la majorité de tes œuvres ont été vendues grâce à ce concept store, c'est ça ? Oui, oui. Et ce que tu as vendu via Instagram, c'était en direct ? Oui. Chez 5 tableaux par Instagram. Et tu n'as pas eu des problèmes justement d'exporter tes œuvres d'art ? Parce qu'apparemment, c'est problématique. Waouh, merci. Soukram bzaf. Hit fkrti bhad jusqu'à maintenant. Maintenant, halian, j'ai un problème avec des tableaux que normalement je voulais envoyer en Grèce. 4 tableaux qui étaient vendus le mois de décembre de 2019. Normalement, chaque fois, je veux exporter, il y a un problème avec les douanes. On ne sait pas pourquoi. Par exemple, fais que tu viens, bah, tu l'as fait nia, que tu viens de sauver ta, tu l'as eu, ma, que tu sais, l'arf, mais il va être clair. Kaina, واحد, دار الثقافة. دار الثقافة, on peut dire, ministre de culture régionale, à Marrakech. Que tu dis, les hommes des papiers comme quoi c'est l'œuvre, le nom nanana c'est original qui est fait par moi et je voulais l'exporter en Grèce par exemple. Le directeur régional de ministre de culture de Marrakech, il reçoit, ils sont vraiment
très gentils. Toute l'équipe, ils reçoivent et ils font leur recherche, ils font le cachet. Du coup, normalement, jusqu'à là, tout est bien réglé. D'accord. Il y a son cachet qui autorise de exporter ses œuvres. J'envoie le papier avec les œuvres, soit par une marque de transport, DHL, par exemple. Il prend et après, il trouve un problème avec Diwana. Qu'est-ce qui pose problème avec Diwana Maghrebia? Je sais pas. Donc, jusqu'à présent, tu sais pas ce qui bloque Mabin DHL ou la douane? Voilà, oui. La douane, ils disent que ces certificats-là d'exportation, ils sont pas vrais, c'est du faux. Mzouaren, on a un gouléon. Il a qu'un nom, Mzouaren, il joue, il tourne, il l'habs. Hata, Mzouara, dara, mais si ça y est, ça là. Il a mécanus, Mzouaren, il dit, l'ordre de coup. Donc, moi, je voulais que là, il faut une autre papier. En fait, il y a plus de paperasse. C'est souvent, j'envoie un seul tableau. Du coup, un seul tableau, il n'y a pas beaucoup de problèmes avec Diwana, avec les doigts. D'accord, oui. Donc, je l'envoie sans aucune certificat, sans rien. Comme un cadeau. Yeah. En fait, avec l'article unique, en fait. Avec, il ne pose pas de problème, il y a un chip bohdo. C'est le concept store où tu es safe top ZEF. عندهم مشكل parce que ما تيقبلوا ليهمش السيرتيفيكات ديالك سي سا فوالا تيقول لك راه هاد السيرتيفيكا راه سي با اوريجينال ما عرفتش كل مره تيلقاو شي مشكل اما تيقول لك مزوره اما تيقول لك سي با اوريجينال اما تيقول لك راه هذيك دار الثقافه ما كايناش راه ربما شي واحد اخر هز لو كاشي اي كاشاليك ما كتفهمش نورمالمون دون دوتر بي راه خص يكون واحد الكونتاكت اونتر ديوانا اي هذيك دار الثقافه سهله جاريف با ا كومبروندر بوركوا اي كومبليك لي شوز اي سون فاسيل. Et pourtant, c'est ce qui encourage justement l'économie parallèle. Ça pose problème. Moi, je te jure, j'aimerais bien payer mes impôts. Je suis pas contre. Il faut juste, moi, ce que je rêve maintenant, c'est que par exemple, Tijuana, à la place, est compliqué. Les choses, normalement, dans le cachet de certificat d'exportation, qui nous a le cachet, l'ismito, cachet de directeur régional de la ministre du culture. Fait le nom d'Yalo ou le numéro de téléphone de la ministre de culture régionale. Et zo, numéro, et d'orolé, enfin, c'est même pas cher. Gratuit, mais le fixe. Ben, d'où est-ce que tu es là? Allô, je suis Diwana. Je suis Thomas, la ministre de culture. Je suis Thomas, voilà, ça c'est un grand problème qui m'a fait vraiment juste dernièrement ce problème avec des tableaux que j'ai vendus pour la Grèce, 4 tableaux. Mais si c'est un autre plus. Tu vois, juste, ça me fait triste que, واحد الشخص, عجبو العمل ديالك, خلص فلوس, صحاح. باش يعلقوا من عنده فواحد ان بالي او بيان اون فيلا او سي سي با او اي il te contacte, c'est quelqu'un qui est vraiment trop riche, et il te contacte, il te dit s'il te plaît, j'arrive toujours à pas recevoir mes tableaux. Ouais. Ashnun dire.
Donc, tu vois, c'est trop compliqué. Ce qui m'a fait réfléchir dernièrement, est-ce que c'est pas la solution, c'est pas que je quitte cette pays pour aller à un autre pays et vivre et continuer ce que j'aime faire sans trouver des problèmes, ou là on a une petite angoule, même on traite l'eau, حيت حنا بينا هاد البلاد ديالنا بينا توصل ما بينا والو ما بينا لا معاونات قاعد تم براسنا وني با بيزوان د كيلكا لا مساعده ماديه لا معنويه اسيدي يديروا خدمتهم ولا غيان بيزوان وغادي نوصلوا في هاد البلاد ان شاء الله غادي نوصلوا في هاد البلاد Peut-être que c'est pas compliqué, c'est peut-être que juste il nous explique pas bien les choses. Voilà qui d'abord le muskil, voit ce que le boss rhlek, tu sais ce que le boss rhlek ou le muskil. Par exemple, dernièrement Galilea ra le certificat ra vrai ra machin zawara, tu sais qu'est-ce que tu leur et وصفتهم سميتهم دعوني الا كنت مزوره راه تزور راه جريمه غادي نمشي للحبس. قلبها قال لك لا راه ماشي هكاك راه هي راه فري ولكن خصك تمشي تسد سيرتيفيكا ديكسبورتاسيون من وزاره الثقافه في الرباط. وسنا وقت ما بعت طابلو نمشي نسافر للرباط جسمي انا غاكيش خصني نمشي للرباط خصني نبات تماك لا مهم الشوز نبلت ليله دونك ونتسنى ونقلب على وزارة الثقافة. أكيد الكمبيوتر maintenant. راي تسحت يالله avec en plus avec الحجر الصحي يالله بدأوا يكمنس ديجيتاليزي le système public. عاد ils sont en train de se dire سنن dématérialisé. Chaque fois qu'il y a بزاف تاع اللي كاشي بحال دابا انا toujours دابا فاش كان بينصف شي حاجة اكسبورتاسيون تيقول لك اول حاجه كيقول لك في دار الثقافه خصك تمشي للمقاطعه. انا فاش كنمشي عند هذاك كاين تما واحد السيد اوغوزمون واحد السيد حتى هو تلاقيت معاه بازا فنان واحد السيد كبير حتى هو حيت كنعاونو انا غير معنويا كيفاش يكري اون باج سيغ انستغرام كيفاش يولي عنده لي فالوور كيفاش يوري لي طابلو ديالو سميتو للناس. هذا واحد السيد عنده 56 عام وما عرف راسو انه كيرسم حتى ولات عنده 48 عام. دونك جوست دي زيد فهمتي مساعده معنويه وفاش كنمشي عنده هو اللي كيجي لي هذيك سيرتيفيي وتيكثر ليا اللي سميتو تيكثر ليا الطبعات. تنقول ليه علاش كتكثر الطبعات؟ تقول لك انا حدهم كيشوفوا هذا الشيء كثير كيتيقوا وحق الله كيجي ليا مسكين ربعه تاع لي تامغ. تقول لك كثر لي تامغ تيبقى كاشي حتى تيعمر الورقه من اللور من التحت. تقول لك مزيان هذا الشيء مزيان Alors du coup, on a plutôt pas mal parlé, mais j'ai besoin de deux réponses de ta part. Une, justement, Raïd Yelk sur le secteur de l'art Fulmgareb. Pour toi, le secteur artistique, l'Intiaya, d'Amjtifi, de façon complètement autodidacte, comment pour toi il se porte ? La première chose, فنان هو تيكون معترف به اولا وقبل شيء معترف به في الدوله ديالو انه فنان. هنا غادي نرجع معاك لهذاك السؤال ديالك اللي قلتي لي واش كتعتبر انت راسك فنان ولا باقي. كيفاش غادي تعتبر راسك فنان وانت لونتوراج تاعك ما معترفش بك واخا انك قاعد تقول ان واخا نعترف يقول انا كنعترف براسي فنان ولكن لونتوراج ديالك ما معترفش بكش حتى ما كاينش في هذيك لا ليست تاع الفنانين في المغرب.
هنا تم تنبين نقول واحد لا واحد لا واحد كان طلب ماشي من هذوك الفنانين اللي واصلين ولا من هذوك الناس اللي كيسيروا الفن انهم غير يوقفوا مع هذوك الناس الجداد غير يعاونوهم ماشي غير يعاونوهم غير سميتو معنوية ماشي تمادية. هذا هو الطرد اللي تنقول. اما بالنسبه لله غادي وغادي يمشي بينا ولا بلا بينا. اهم حاجه هو هذيك الرساله اللي كتوصل انت من هذاك الفن ديالك. واش غادي تساعد الانسانيه في شي حاجه من هنا لقدام؟ واش غادي تساعد المجتمع ديالك من هنا لقدام؟ ولا هو جيست ان اوفر كي بور لا ديكو؟ فهمتي؟ هادي هي الرساله تنقول. والحمد لله كاينين دراري جداد بحال باغ اكزومبل ديغنيغ مو انا فاش لقيت مشكل فاشي تاع ليكسبورطاسيون. عندي شي دراري صحابي باقي جون ما كاينينش في مراكش اللي كنعرفهم هي باغ انستغرام. كرينا واحد الجروب باش نعاونو فيه بعضياتنا فهمتي معنويا ماديا. الا كان شي واحد فهمتي خاصو باغ اكزومبل باش يشري الطوال باش يشري البانتيوف ما عندوش نتعاونو معاه فيهم فهمتي. شي واحد يلا بغا يصيفط شي حاجه من خلال التجارب ديالي فهمتي سميتو نوريه فهمتي. ما نبخلش بهذاك الشيء اللي تنعرف انا كي تندير انا شخصيا هذاك الشيء اللي تنعرف ولا شي حاجه خصني نعاون بها واحد اخر نعاونو بها. وهاد الجروب كاين في انستغرام؟ كاين في واتساب. اوكي دونك شي واحد اللي سمع هذا البودكاست و il veut s'intéresser plus à l'art et qui a des questions il te contacte pour avoir accès à ce groupe. Avec un grand plaisir. OK. و الهدف ديالنا من هذا الجروب هو انه يكبر. دابا حاليا حنا فيه حنا تقريبا شي 6 ولا 7 تاع ديال لي زارتيست جون ماروكان. واحد في الداخلة واحد في تطوان واحد البنت في تطوان واحد السيد في مكناس واحد الدري في مكناس حتى هو اللي كنحترمو بزاف واللي تنامن به فنان وغادي يكون فنان كبير في المستقبل حيت عنده ما يقول. المهم احنا شي 6 7 الناس والهدف ديالنا هو ان هاد الجروب يكبر. اي واحد يقدر يعاون معنويا مرحبا به معنا. اي واحد خصو اللي يتعاون معاه وكان في المستطاع ديالنا مرحبا به. C'est une question que je pose à tous les invités. Et justement, par ton expérience d'autodidacte, je pense que tu auras un beau message à envoyer. Quel serait ton message pour inspirer les jeunes Marocains qui veulent emprunter ta voix ? Machno risala li tbghi toussel lchabab dial lyom li baghin yebdaou fi lfen oula li bdaou fi lfen ou y se posent des questions. Awel haja houa ytiqou fi rashom wakha ma taqfihom tawah. Fas katkoun autodidact ma kaykounch ndek hadouk li mwaya ma tikounch ma katkounch darin bik hadouk nnas li tifhmou fi hadak chi. Donc ana اول حاجه باغ اكزومبل هو لقيت الاب ديالي كيفاش هذاك الشيء ما خلانيش ندير الرسم حيت حرام فهمتي. لونتوراج ديالك اللي كتكون كبري في واحد الحومه اللي قليل فاش كتلقى شي ارتيست فيها شي واحد اللي بيعاونك غير معنويا ما كتلقاهش. شي واحد اللي بيقول لك غير ما يكذبش عليك هذاك الشيء خايب يقول لك هذاك الشيء خايب عندك يقول لك عندك هذاك الشيء خايب. حاول طور راسك حاول ترسم شجره مقلوبه فهمتي غير ما كتلقاش هذاك الكونتاكت. اش كتلقى راسك هو انك خصك تثق في راسك وانك عندك واحد الهدف غادي توصل ليه. ولا كانت عندك الاراده تاعك غادي توصل ليه كن على يقين. ودابا مع الانترنت اولا كل شيء متاح باش انك تقرا بار انترنت
انك تبحث باغ انترنيت، انك تبيع باغ انترنيت، كل شيء كاين، كل شيء حداك. خصك غير هذيك النافذه ديال الانترنيت تعرف كيفاش تيتيليزيها. وراه الا كانت عندك الاراده انا غادي توصل. فين نقدروا نتبعوا العمل ديالك؟ مالوغوزمون كنت معول بغيت ندير هاد العام في شهر 10، هادشي قبل من كورونا. كنت معول بغيت ندير ما بروميير اكسبوزيسيون بروفيسيونيل. لو في اللي خلاني انني ما ندير حتى لوحه في ما ثوازيام كوليكسيون البيع، قررت انني الرسم ونحط ما نديرش شي حاجه للبيع. جو بو دير heureusement ou là malheureusement j'avais un contact avec un français qui voulait m'acheter 4 de mes tableaux et j'ai vendu juste dernièrement. C'est un personne qui m'a promis, on sait pas, qui a beaucoup de contacts et qui a trop aimé ce que je fais et qui m'a promis de faire une très belle exposition prochainement dès qu'il rentre. Donc moi je tiens pas à lui, tu vois, j'ai mon but, je voulais faire une exposition prochainement inchallah, et c'est très proche. OK, c'est très proche. Donc inchallah on aura une exposition fi Maghreb dial Salahattin inchallah à Marrakech, et je voulais le faire avec un ami artiste jeune. Ouais. Que je te dis de Maknas, que je sens que il va être un grand peintre. Et j'aimerais bien l'aider. Même par exemple, lui, il a fait l'école de Beaux-Arts. Moi, j'ai pas fait. Tu vois, mais on s'aide entre nous. Et je voulais faire ma première exposition avec lui pour qu'on s'aide entre nous, soit manawiyan soit matiyan, pour faire une première exposition. Il faut soit qu'il ait une vraie exposition dans un lieu trop connu, ça veut dire que c'est des charges, soit quelque chose de vrai, soit tu fais pas. Oui, c'est ça. C'est que Melloul, tu investis fort pour une meilleure communication, pour avoir plus de retombées. Voilà. Et Inch'Allah, quand ça sera, vous êtes les premières à inviter. Avec grand plaisir, Salahattin, je serai la première à être là. Inch'Allah. Donc, en attendant ta future exposition, Inch'Allah, on peut te retrouver sur ton compte Instagram, c'est ça? Sur mon Instagram, Salahattin-art. Et j'invite tout le monde qui voit pas juste l'œuvre. J'aimerais bien qu'après l'œuvre, il lit la description, il lit l'histoire de chaque tableau. واش كاين شي واحد تبغي تسمع المسار ديالو في البودكاست؟ J'aimerais bien que vous invitez mon ami que je te dis qui s'appelle Yassine Souaf. C'est lui que je te dis que il va être un grand peintre. Je le sens. En tout cas, choukran bzaf al mouchareka dialk fi podcast. Ton parcours est très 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 intéressant et je pense que ce partage d'expérience va pouvoir aider beaucoup de jeunes qui s'intéressent à l'art ou là qui dessinent en secret ou là tu vois qui justement au fond d'eux peuvent devenir de futurs talents dans l'art fi Maghreb. Et je pense que ton parcours et ton histoire va être accueilli par beaucoup de ces jeunes-là. C'est beaucoup. Et un dernier message pour les parents. Quand on a l'aba ou l'ummat taouma, ils tirent fou la dôme ou ils offrent les hommes ou là où chose simple. Mais ils حققوا l'ahlam dialhom
وراه ماشي راه ماشي القرايه ماشي هي كلشي. ممكن ان هذاك الطفل تاعك يكون عنده مستقبل في الفن ولا في الكره ولا في السينما ولا في الرقص ولا في الغناء. حاولوا تعاونوا. وشكرا شكرا لك بزاف, شكرا على هذه المبادره اللي درتي. فريمون سي كيكو سوز كي بيان et qui nous manque dans notre société des gens comme vous. Merci beaucoup Salahattin, ça me touche beaucoup. Merci d'avoir suivi cette interview jusqu'au bout. Vous retrouverez toutes les notes de cet échange avec les références dans la description de l'épisode. Si le podcast vous plaît, n'hésitez pas à le noter sur votre plateforme d'écoute. C'est ce qui m'aide à bien le référencer et à le faire connaître. Parlez-en à votre réseau. Si vous avez des personnes à me recommander, je suis à l'écoute et ça me fera énormément plaisir. Vous pouvez également échanger avec moi sur le compte Instagram @designermarocain au pluriel. D'ici là, rendez-vous au prochain épisode.